山本さんね、سید الزاکرین زاکر عرب جناب سید تہر بادشاہ بے خطاب میں دے بین اور میں دے بادشاہ شاہ مصدد زاکر عرب جناب موزن ذاتیم آپ قبیلہ خطاب میں سے اور میں دے بعد علامہ جناب صدر عباس نشی سے خطاب میں سے صلوات باواز بلند نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری علی علیہ السلام باواز بلند حیدری یا علی مولا تہاڈا ٹرے قبول فرماوے سوائے غم شبیر دنیا دا کوئی غم نہ دیکھو سیداں دعا کریں سادات پھوڑی بھی چاہیے مولا مخدوم صاحبان دی پھوڑی بھی چاہیے اپنی بار گاہج قبول فرماوے مولا انہاں دا سایہ پوری قوم تے ساڈے تے قائم و دائم فرماوے مولا انہاں دے بچڑا دی زندگیاں دراز فرماوے مولا اے نگری پاک کو قیامت تک آباد و شاد فرماوے جتنے آزادار اتھوں دین مولا سارا دی زندگیاں دراز فرماوے اور جواناں دی خصوصاً زندگی دراز فرماوے اور بزرگاں دا سایہ قائم و دائم فرماوے مولا اے لنگر نیاز دعام خرچ اخراجات اپنی بار گاہ قبول فرماوے سیداں دعا منگیے مولا بیماروں کو صحت کاملہ عطا فرماوے میرے بھرا منہ سونا پرسرت ہے مولا مزید بخت اضافہ فرماوے مولا تھوڑیاں اے مکانا قبول فرماوے مولا تھوڑی زندگی دراز فرماوے میں ایک جملہ مصائب دا پڑھنا ہے ایک صلوات بابا دے بلند پڑھو اجازت دے بھائی بسم اللہ زندگی ہوئے اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ میرا امام مومن اور منافق دی پہچان الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین ونار الكافرين والمنافقين بشمار اصلا حسین دے بچڑا دی اپنی قسمت بسم اللہ جتنے نگری پاک گلے آئے بیٹھیوں بزرگاں دا لکھایا بند گانے بندے سر پندے شالا مرن نہ پگا
بسم اللہ بیٹھ تک کرو چلو بسم اللہ بسم اللہ نہ کراں لکھواری گانے من دے بسم اللہ مولا سید دیوی سیدان دعا پیا کرنا میرے برائے سونا مسائل پڑھائے ایڈے مسائل دے بعد اتنے رو پائے ہو بڑی مہربانی گانے بن دے سیرے پیندے شالا مرین نہ پکار کہیں دے بسم اللہ نہ کراں گانے بن دے سہرے پیندے شالا مرین نہ پکار کہیں دے ہو دیا اوکھا جیون پیو ماد جن دے پکار مرین مرنی دے چاچا جی روندے کیوں ہے ہر کہندے جھٹ نبھوندے نہیں نبھدے جھٹ بھنی دے منہ منگی مارو تو نہیں وے ہا پیو مانا وین کر کے رونا ہی بات جو بسم اللہ بسم اللہ بسم اللہ ایدی جات ایک بیا پرانا باندھ جتنے موکانی جتنے جوان بیٹھے ہو جوان واسطے ممبر حسین دی قسم درجات بلند ہوئے میرے لال فضل حسین شاہ چرال انہاں دا لکھایا باندھی دا سواب انہاں دی قبر تک پہنچے جتنے پاک نگری والے اٹھ ملو جائے لے بیٹھے ہو سیادہ ہاتھ بن کے بند بننا چاہتا بابے ہونے پردے آئے نہیں گماؤت لتھی آسمان کنو آ لتھی حسین دے مہرے او حسین نے پوچھیا موت کنو تو کم کرے دیے کہ او پردے آئے نے موت میں والو او جواب نیتا میں سن کرے بسم اللہ نو کراں لکھواری بسم اللہ حکمت لتھی کوئی تھوڑا مصائب نہیں اسمان کانو لتھی حسین ند ویلے حسین نے پوچھیا موت کنو بسم اللہ سونے رو پائے ہو جتنے مکانی آئے بیٹھی ہو ختم جیرا ٹائم ملا ہے تھئی مباز ان ٹائم دے مطابق میرا تھوڑا ٹائم بچ گئی ہیں سیدہ ہاتھ بدھی کنا او مظلوم دوائن بنائیں لوگوں دے جنادے ہیں
حسین بیٹھا ہے سیدہ دے قاسم جت جتھے ٹر نہ سکدا میں کو اکبر دی موت کھا گئی ہے ہر ٹکڑا لبھی تجائے حوال یا لبیک بسم اللہ لبیک چاچا گڈڑی حسین بندہ پیا جو اچانک حسین دے منڈے تے ہاتھ آئے حسین حسین خالی والا آندا ہے حسین گڈڑی رکھی ہے سیاں دادا جی میں تیرے قاسم وفا کی دی ایویں کہن کی دی ماں گڈڑی کھولی ہے ٹکڑا چاہیے اکھی نال لینی ہے وت رکھ چھوڑی دی ہے سیدا ماتم لوائیں پیا پڑنا آلی حسین آدھی بھر جائی کیا بیٹھی کرے نہیں ہے بڑی تو دیکھ کے آدھی بیٹھی بار گگلے دیا بسم اللہ جوانی مانے بسم اللہ تیری زندگی آئے انو قاسم دی گڈڑی انو قاسم دا حرام حکل مار گیا دیا اما اے تا قاسم دے ٹکڑے اے دسا نال مٹھڑا کانے بی بی آدھی اے تیرا بابا غریب اے اما بابا گواں بیٹھیاں مگر پتہ نہیں لگدا انہاں چوں امیر کون ہے مگر مٹی تے جے بیٹھیاں میری سائیں نو ہتلا ماری ہیں قاسم جواب نہیں دیتا آدھے تو امیر دا پتر ہے جاگتا سہی تے کو